بلوچ قوم پرست راہشون یوسف مستی خان بیران بوتگ۔ واجہ مستی خان چہ بازیں روچ نادراہ بوگ ءَ پد اے کوڑے دنیا یلہ دات ءُ وتی ہنکین ءَ شت۔ یوسف مستی خان ءِ پہ بلوچ راج ءِ حق ءُ حقوق ءَ کتگیں جہد ءُ محنت داں زمانگے ءَ یات کنگ بنت۔ یوسف مستی خان ءَ نگیگیں جاوراں بلوچ راج ءِ حق ءِ گپ جتگ ءُ واجہ باز مہروان ءُ دوستی کنوکیں بامردے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ہیون فیلڈ ریفرنس ءَ مریم نواز ءُ کیپٹن ریٹائرڈ صفدر ءِ سزا کالعدم قرار داتگ ءُ آ بری کتگاں۔ مریم نواز ءِ نااہلی ہم ہلاس کنگ بوتگ۔ ہیون فیلڈ ریفرنس ءَ سزا ءِ ہلاف ءَ مریم نواز ءُ کیپٹن ریٹائرڈ صفدر ءِ اپیلانی سرا اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ مریم نواز، کیپٹن ریٹائرڈ صفدر آمید گس ءَ پیش بوتگاں۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ دراجیں چکاسی ءَ پد راستی دیما اتکگ۔ ما بے گناہ ثابت بوتگیں۔ پاکستان ءَ ہچبر ہچ کسی اے رنگ ءَ احتساب نہ بوتگ۔ ہماہاں کہ مئے ہلاف ءَ کیس جوڑ کتگ آ بے سوب بوتگاں۔ عمران خان تنیگت ءَ کہ نزانت کہ ملک ءِ سلامتی ءَ گوں لیب کنگ چنچو ہترناک انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چرشی ءَ پیسر ہچ میوزیم نہ بوتگ۔ میوزیم ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد وتی راج دپتر ءِ بابت ءَ آگاہ کنگ انت۔ گوستگیں روچ ءَ سردار اختر مینگل ءَ گوں گپ ءُ تران بوتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ سرکار ءَ ہوار بوگ ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ گیس ءِ تنگی ءِ جاورانی سرا ہنگامی دیوان۔ دیوان ءَ شاہد خاقان عباسی، ہزانگ ءِ وزیر اسحاق ڈار، مصدق ملک ءُ مزن وزیر ءِ سلاہکار احد چیمہ ءَ بہر زرتگ۔ دیوان ءَ زمستان ءَ گیس ءِ لوٹ ءُ سپلائی ءُ گیس پجارینگ ءِ بابت ءَ جوڑ کتگیں پلان ءِ سرا تفصیلی بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر ءَ کڈنی داتگ کہ عمران خان ءِ دور ءِ سرکار ءَ کرونا ءِ سبب ءَ میان استمانی منڈی ءَ کم نہاد ءَ گیس ءِ فائدہ چست کنگ نہ بوتگ۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ آرمی چیف ءَ باز بر ءَ عمران خان ءَ گوشتگ کہ مزن وزیر ماڑی ءَ گپ کنگ محفوظ نہ انت۔ ہندوستانی ایجنسیاں مزن وزیر عمران خان ءِ گپ ءُ تران ہیک کنگ ءِ واستہ پیگاس پروگرام بہر زرتگ۔ نیشنل پارٹی ءِ صدر ءُ پیسرگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ جان محمد بلیدی ءَ واجہ یوسف مستی خان ءِ بیرانی ءَ وتی دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ واجہ یوسف مستی خان یک ترقی پسند، قوم پرست ءُ بہادریں راہشون ءُ راستی انسانے بوتگ ءُ آئی ءَ پہ بلوچ راج ءِ حق ءُ حقوق ءَ کتگیں جہد ءُ محنت داں مدتے ءَ یات کنگ بنت۔ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا کمی آہانی۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 1 کلدارے 87 پیسہ کم کتگ، چرشی ءَ پد 1 ڈالرے 230 کلدار 87 پیسہ ءَ سر۔ اسحاق ڈار ءِ واتری ءَ پد بیپاری 5 روچانی انٹر بینک ءَ ڈالر 8 کلدار 46 پیسہ سستا۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ 30 ارب کلدار ءِ تاوان بوتگ۔ امریکہ ءِ تر ءُ تاب ءِ مول ءُ مراد ہار آماچانی واستہ کمک گرگی۔ عمران خان ءَ ملک ءِ خارجہ پالیسی ءُ معیشت تاوان داتگ۔ ردی عمران خان بہ کنت ءُ سزا اسد مجید ءَ بہ رسیت، اے مزنیں ناانصافی۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ بنجاہی وزیر ءَ ابید سروس چیفز، حساس ادارہانی سروک ءُ ایدگہ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ آڈیو لیکس معاملہ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ صدر ءَ ڈینٹل کلینک ءَ چینی باشندہانی کوش ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ سی ٹی ڈی تھانہ ایس ایچ او پریڈی ءِ مدیت ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ کوش ءُ ناشرکاری ءِ دفاع ءَ توار کنگ بوتگ۔ تیرگواری ءِ ویل گوستگیں روچ ءَ پیش اتکگ۔ تیرگواری ءَ یک چینی یے کشگ بوتگ ءُ دو ٹپی بوتگ۔ کراچی ءَ لیاری ءِ دمگ میراناکی ءَ محمدی مسیت ءِ نزیک ءَ لوگی ءَ گیس لیکیج ءِ سبب ءَ آس لگتگ، پنچ مردم ٹپی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپی بوتگینانی تہا چک ءُ زالبول ہوار اَنت، آ سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ کلات یک راجدپتری شہرے۔ کلات ءِ سروپ تیوگیں دنیا ءَ نامدار اَنت، بلے استیں طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ کلات ءِ دمگ حسن لالو ءِ سروپ ءِ باغاں مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ تیاریں سروپ ہور ءَ زوال کتگ، چرشی سبب ءَ زمینداراں کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ واشک ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ دگ سرجم ءَ پرشت ءُ پروش۔ دگانی پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ ہور ءَ بازیں روچ گوستگ، بلے دگانی نوککاری ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ محکمہ بی اینڈ are ءِ افسر واشک ءَ گندگ ہم نہ بنت۔ بلوچستان ءَ ہار ءِ تباہی ءَ پد ٹی بی ءِ کیساں مزنیں کساسے ءَ گیشی آہانی۔ کوئٹہ مستریں سرکاری اسپتال ءِ ٹی بی یونٹ ءِ کارپد ہم جوان نہ اِنت۔ ٹی بی یونٹ ءِ ڈاکٹر ءُ اسٹاف وتی ڈیوٹی ءِ وہد ءُ پاس ءَ پیسر اسپتال ءَ در کاینت، چرشی سبب ءَ نادراہ جنجال۔ سوراب ءَ زمستان ءِ بندات بوہگ ءَ گوں نیادیاں ماہیگ ءِ آہگ بندات بیت۔ سوراب ءَ سارتیں موسم ءَ مہلوک ماہیگ ءَ گیش کارمرز کنت، چرشی سبب ءَ ماہیگ ءِ لوٹ ہم گیش بیت۔ نیادی ءَ جتائیں تہرانی ماہیگ آرگ بنت۔ شہداد کوٹ ءِ دمگ محلہ یار محمد بروہی ءَ 2 ماہ گوزگ ءَ پد ہم ہور ءِ آپ دمکانی تہا اوشتاتگ۔ چرشی ءَ دمگ ءِ مردماں روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ چرشی سبب ءَ دمگ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ لیگاریں آپانی سبب ءَ دمگ ءَ ملیریا ءِ نادراہی مزنیں کساسے ءَ شنگ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ گران بھائی ءِ گرانیں بہر مہلوک ءِ سرا لڈگ بوتگ۔ گران بھائی ءِ ذمہ دار ما نہ ایں، مفتاح اسماعیل ءَ جوانیں وڑے ءَ کار کتگ ءُ ملک دیوالیہ بوہگ ءَ رکینتگ۔ کابینہ ءِ کمک ءُ مفتاح اسماعیل ءِ جہد ءُ کوشستانی سبب ءَ گوں I am F ءَ کالبند بحال بوتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ سروکی ءَ جی ایچ کیو ءَ 251می کور کمانڈر کانفرنس برجم۔ کانفرنس ءَ تہی ءُ دری سلامتی ءِ جاورانی سرا بریفنگ دیگ بوتگ۔ دیوان ءَ آرمی فارمیشنز ءِ نیمگ ءَ ہار ءِ جاورانی سرا کمکی چست ءُ ایرانی بابت ءَ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ فارمیشن درستانی ادارہانی ہواری ءَ ناشرکارانی ہلاف ءَ کاروائی کنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءُ اعظم خان ءِ آڈیو ءِ فرانزک آڈٹ کنائینگ ءَ اَنت۔ اے آڈیو درست اَنت، گڑا عمران خان راج ءِ دیما پدر کنگ بیت۔ عمران خان یونیورسٹی ءَ روت، ورناہانی گورا دروگ بندیت کہ منی ہلاف ءَ امریکہ ءَ پندل سازتگ۔ عمران خان گوں مہلوک ءَ دروگ بندگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءَ ملک ءِ معیشت تباہ کتگ ءُ پدا ہزانگ ءِ وزیر جوڑ کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ دور ءِ سرکار ءَ 5 سال ءَ ایکسپورٹ گیش نہ بوتگ۔ اے کرپٹ مافیا آں، ایشانی مقصد ملک ءَ زرانی دزی کنگ اِنت۔ مشرف ءِ دور ءَ وہدے نواز شریف گرگ بوتگ، آئی ءَ این آر او زرتگ ءُ درملک ءَ شتگ۔